السلام عليڪم دوستو سوپ سيريل محبت جو ماڳ آخر ڊرامو ڇو بند آهي هي ڊرامو ڪڏهن ايندو ڇا هي ڊرامو بند ٿي چڪو آهي ڇا هن جي رڪارڊنگ ختم ٿي چڪي آهي يا هن جي بدران نئون ڊرامو آيو آهي ان جي تفصيل ڄاڻڻ لاء جيڪڏهن اوهين اسان جي چينل تي نوان آهيو ته مهرباني ڪري اسان جي چينل کي سبسڪرائب ڪندا جيئن هر ايندڙ نئين خبر جلد کان جلد اوهان ڀائرن تائين مهيا ٿي سگهي. دوستو هاڻي هلون ٿا ڊرامي جي تفصيلات جي طرف. توهان کي ٻڌائيندا هلون ته هن ڊرامي کي بند نه ڪيو ويو آهي. هن ڊرامي جي رڪارڊنگ به ٿيل هئي. مسئلو اهو هيو هن ڊرامي جي بدران هڪ نئون ڊرامو ڏنو ويو هو سنڌ ٽي وي تي جيڪو ٻن هفتن لاء ڊرامو هيو ۽ اهو ڊرامو جيڪو آهي سو اڄ جمعو يا ڇنڇر آهي تي ختم ٿي ويندو ۽ ان کان پوء ايندڙ هفتي يعني سومر کان وٺي انشاء الله هي ڊرامو سنڌ ٽي وي تي وري هلڻ شروع ٿي ويندو جي ها دوستو توهان کي ٻڌائيندا هلون ته هي ڊرامو پنهنجي ٽائيم ٽيبل اٺ بجا هلڻ شروع ٿي ويندو. ۽ ان کان علاوه توهان ڀائرن کي ٻڌائيندا هلون ته هن ڊرامي کان علاوه محبت جي ماڳ کان علاوه سنڌ ٽي وي تي جيڪو تڪرار ڊرامو بند آهي اهو به هلڻ شروع ٿي ويندو جي ها دوستو توهان کي ٻڌايون سومر تي پڪي خبر آهي ته جيڪو آهي سو ڊرامو تڪرار به هلڻ شروع ٿي ويندو ۽ ٻئي ڊراما ڀرپور سنڌ ٽي وي تي هلڻ شروع ٿي ويندا ۽ توهان کي ٻڌائيندا هلون ته هن ڊرامي ۾ اڃا هاڻي وڌيڪ مزو ٿي ويندو ۽ توهان کي ٻڌائيندا هلون ته آفيسر جيڪو آهي تمام جلد ڳوٺ وزٽ ڪرڻ ايندو بھرحال مجيري وارا پوء به کلي دل سان ان جي آجيان ڪندا ۽ توهان کي ٻڌائيندا هلون ته ڳوٺ ۾ تمام گهڻي ئي جيڪو آهي سو ڏڪار پئجي ويندي ۽ جيڪو آهي سو هاڻي تمام جلد جيڪي شهر ماڻهو ويل هيا اهي به واپس ڳوٺ موٽي ايندا ۽ ڳوٺ وارن کي خوش ڪري ڇڏيندا جي ها دوستو توهان کي ٻڌائيندا هلون ته هي ڊرامو به هاڻي تمام بهترين طريقي سان هلندو ۽ انهي کان علاوه توهان کي ٻڌائيندا هلون ته تڪرار ڊرامو به جيڪو آهي سو اچڻ وارو آهي جي ها دوستو توهان کي ٻڌائيندا هلون ته ايندڙ سومر تي انشاء الله سنڌ ٽي وي تي باقاعدگي سان هلڻ شروع ٿي ويندو دوستو اوهان کي منهنجو رپورٽ ڪيئن لڳو ڪمينٽ ۾ پنهنجو راء ڏيندا وٺنداسين اجازت ملنداسين نئين ويڊيو ۾ رکندا پنهنجو خيال الله حافظ.